سلام دیاں، سلام دیاں تئی دراہیں پلیں چاروکاں مراگش ءَ چارگا ہم۔ ہاں۔ انچو کہ تو، تئی سرحال وشاں باز بے بہائیں، بے دروریں سرحالاں، خاص کر بلوچی، بلوچ راجدپتر بھی، بلوچ شاعری بھی۔ انچو کہ تو بلوچی کلاسیکل شاعری یا کہ بلوچ کوہنیں شاعری بابت ءَ تو بلوچی سرحال کہ بندات کتا، انچو کہ اے سرحال مزنیں، اے مزنیں پراہ و شاہگان ایں، ایشی ما وتی یک مراگشے توکا آئی بابت ءَ سرجم ءَ گوشت نہ کنیں، بازیں سرحالاں، بلے ایش کہ پدا بھی ما کوشش کنیں کہ یک پجاروکی بنیاد ءَ ما گپ بجنیں۔ انچو کہ تو وت گپ جت کہ اے دورانی بابت ءَ، اے دورانی بابت ءَ گوشاں کہ واقعی یکے حدی کوہنیں دورے گوشاں کہ آودا بلوچی شاعری بندات بی، آئی بابت ءَ گوشاں کہ آ 1450 بگر داں 1700 ءَ، ایشی میلادی ءَ۔ مطلب ایش کہ اے دور ءَ میر چاکر خان رند ءِ دور گوشاں، رند و لاشار ءِ دور ایں۔ و ہمے دور ءِ گیشتریں شاعر کہ بوتگاں ہمے دور ءَ۔ ہاں۔ و ایشانی توکا اگاں ما نام بگریں، میر چاکر خان رند ایں، میر گوہرام لاشاری، شے مرید و ہانی، شہداد و مہناز، بیبگر، ہمل۔ ہاں، استاد، اگاں اجازہ بدئیت، منا اجازہ بدئے، من کمکی باریں پیسرترا، چہ اے دورا پیسرترا کمکی اشارہ کناں، نی انشاءاللہ پدا رندگیری کنیں ہمشیا۔ نی آ چیزی کہ مئی تاریخ ادب تہا نوشتہ، واجہ گل خان نصیر ءَ نوشتہ، و ہنچوش سید ظہور شاہ ہاشمی ءَ ہم وتی کتاب تہا کہ بلوچی زبان اور ادب کی تاریخ، اردوی تہا انت، آ واجہ ہم نوشتہ۔ اے دراہیں دورہ آ واجہ پٹ پول کتگ انت و آ شاعرانی بارے ءَ۔ بلے چیزی کہ ما لوٹیں بگوشیں کہ ہما عہدی کہ لکھگ نہ بیتہ و ما زانیں کہ ہستیں، ہنچو کہ بلوچی تاریخ مارا ماقبل تاریخ، چہ تاریخ ءَ پیسر مارا تاریخ ہستیں و ایدگہ کتابانی تہا آتکہ، شاہنامہ فردوسی تہا آتکہ بلوچ بارے ءَ، ما ہما حماسی دورہ ءَ و قبادیانی دورہ ءَ پیسرا، یعنی قبل از تاریخ کہ ایران و مکران، شاہ ایران، شاہ مکران ءَ مثلاً جنگ کتا۔ اے جنگانی تہا، اے جنگ پہ شعر بیان بیتگاں، بلے اگاں ہنی نہ منتگاں، ولی پیسرا بیتگاں۔ یا ہنچوش کہ ما چاریں شاہنامہ تہا بازیں جاہی بلوچ دلاوری ءِ تعریف بیت، بلوچ جنگ ءِ، بلوچ سرمچاری ءِ، بلوچ زہمجنی ءِ تعریف بیت۔ بلے آ ہم شاعرانی شعرانی تہا نیاتکگ انت، بلے ما زانیں کہ بیتگ انت و ہست انت۔ ہنچوش اولین بلوچی کہ نام گرگ بیت تاریخ تہا سیاہ سوار انت کہ آ ہور گوں رستم ءَ فرماندہ جنگ ایرانی زمان ساسانی ءَ، سیاہ سوار مزنیں افسری بیتگ و مزنیں فرماندہ جنگی بیتگ و ہما ٹیم کہ اسلام بہ ایران ءَ یہت و مشرف بوت، ہما زمانگ ما چاریں سیاہ سوار دلاوری مردی، پہلوانی مردی، آئی ءَ شاہنامہ نوبختی تہا تعریف باز ہا۔ آئی ءَ اینچو تعریف ہا کہ مثلاً آئی ءَ پہ میدان آہوگ گپتگ انت و یک نفر گوں 50 نفر ءَ شاعر گوشی آئی ءَ جنگ و مڑ کتگ و آئی ءَ حریف نہ بیتہ۔ نی اے ہم پہ شعر بیتگ انت، بلے ہنچیں ما قبل تاریخ یا کہ رندگیں عہدیگیں، قبل از عہدیگیں زمانگا ہنچیں شاعر و ہنچیں پہلوان و رزمی و حماسی شعر ہم مارا بیتہ کہ آ ہنو نیایگ انت، شعرانی تہا ما نگندگیں۔ ولی فرض برشی انت کہ اے شعر بیتگ انت و پہریزگ نہ بیتگ انت، گار بیتگ انت۔ و یک چیزی کہ کم گوشگ انت، مئی تاریخ نویسان و ادب نویسان آیا آ رابعہ خضداری شخصیت انت۔ یعنی آ چیزی کہ نویسگ نبیت و چہ وہدی بلوچ آئی سرا کار نہ کتہ باز، رابعہ خضداری انت۔ رابعہ خضداری ءَ فارسی ادبیات تہا پہ وتی نیمگا برنت۔ رابعہ خضداری ءَ سیستانی ادب زانتاں وتی نیمگا برنت۔ بلے انعام الحق کوثر کمکی نبشتہ کتہ کہ رابعہ خضداری بلوچے بوتہ، زمانی ہم دورہ و ہم عہد انت گو رودکی زمانگا و رودکی پدر شعر فارسی انت، یعنی چہ رودکی زمانگا شعر و قصہ و ایرانی فارسی اشعار نویسگ بنت و قلمبند بنت و ہست انت۔ و رند چہ آئی فردوسی آئی شعر و احوالاں ہم دیما بارت و بہ صورت شاہنامہ دریاریت۔ نی ما بچاریں ہما زمانگا رابعہ خضداری بیتہ۔ رابعہ نامی ہم بلوچی انت کہ گیشتر بلوچاں آ زمانگاں چہ ہمے بزرگانی ناماں ہم زرتہ، چہ جنینی چہ مردینی، و خضدار ہم نندوکی۔ و اش انت کہ رابعہ خضداری ہم کہ جنینی بوتہ، یکی چہ ہما مفاخر انت کہ آئی سرا فخر کنگ لوٹیت، چہ اولیگین کسان انت، بندات ایر کنوک انت شعر بلوچی ء۔ پس پیسر چہ اشی کہ ما بیائیں چاکری دورا و بگوشیں کہ پہلوان سید ڈومبکی دورہ بوتہ یا ایدگہ شاعران بوتگن، ما باید ہمے فکرا ببیں کہ بلے رابعہ خضداری بارہ ما باید گیشتر پٹ و پول بکنیں، در بگیجیں۔ ما باید در بگیجیں و کہ سیاہ سواری دورہ یا ہنچو کہ سیاہ سوار ہم مزنیں زہم جن و نام آوری بیتہ کہ سپاہ ایرانا گوں اسلام لشکر آ ٹیما بیتہ، یعنی اول قرون ہجریہ۔ و ہنچوش آ قبل از تاریخا، قبل از عہد عتیقا کہ آ شاہ مکران، کیخسرو ء گوں شاہ مکران ء جنگ کت و آئی جدائیں ہبرے کہ آ شاہنامہ تہا انت، ہاں۔ پس شان لہتی اشعار انت کہ مئی دورہانی تہا ما حساب نیارتگ انت و باید مئی ادیب و زانتکار و تاریخ ادبیات بلوچی پدا شانی تہا ما قبل عہد تہا یک کمکی پٹ و پول گیشتر بکنت۔ نی ما رند چہ ای مقدمہ ء پدا ہما عہد قدیم ء رویں و واجہ ء دستبندی کنیں کہ واجہ ای سرحال تہا مارا سرپدی بدنت۔ واجہ منتوار۔ جی واجہ۔ بلے۔ ہاں، واجہ انچو کہ ما گپا اتیں کہ دور حسابا، ای باز گوشاں کہ ای چاکری دور شاعری نہیں، بلے۔ بلکہ ای 12می، 13می صدی ہے کہ باز میں تاریخ نویس اشانی سرا یا کہ پٹ و پولکار اشان نہ منم۔ بلے۔ آ ای واسطہ گوشاں کہ آ ساری دورے گا، او ای دورے بابتا ای کہ ما شاعرانی نام گے باز گوشاں، ای وت کارست بوتگاں، کردار بوتگاں ہمے زمانگا۔ ہاں۔ ای وت درست شاعر نہ بوتگاں۔ او ای بلے۔ زمانگا لہتیں شاعر کہ بوتگاں، شے شولان بوتا، شے عیسیٰ بوتا، شے مرید بوتا، شے کلان بوتا۔ ہاں۔ گوشی ای زمانگا ہمے مردماں کہ شعر گوشتگاں، ہاں۔ او ہمیشانی شعر بوتگاں کہ ہمے کارستانی ناما ہما ڈائیلاگ شکلا دیما اتکگاں۔ بلے۔ او کوہنیں بلوچی شاعری ءِ عہد و دور و باریگ ءِ گیشینگ یا بلوچی شاعری ءِ تاریخ و راجدپتر ءِ پژدر و سفر ءِ بندات ءِ بابت ءَ ہبر کنگ ارزان نہ انت۔ ہاں۔ آئی ءِ وجہ اش انت کہ اے دور ءَ بازیں چیزے نہ گیشتہ۔ ہاں۔ پرچا کہ اے بابت ءَ پٹ و پولکار جوانیں آسرے ءَ سر نہ بوتگ انت۔ ایشانی مستریں وجہ سبب ہمے بوتہ، یکے اے زمانگ ءَ ناوانندگی بوتہ، ہاں۔ و دومی ایش انت کہ بلوچانی چاگردی زند ءِ توکا جنگ و چوپ، لڈ و بار و ہر وڑیں بوتہ، سینہ بہ سینہ روان بوتہ یکے دومی ءَ۔ و دومی ایش انت کہ بلوچی زبان، لبزانک و بلوچانی تاریخ ءِ تہا سرا بنداتی کار پر دری مردماں کتگاں، مطلب انگریزاں کتگاں۔ بلے۔ و ہمے پیما کہ بلوچی شاعری ءِ چنگ و نزارگ ءِ بنداتی کار ہماہاں کتگاں کہ آ بلوچ نہ بوتگاں۔ ہاں۔ نو آ بلوچ ءِ نفسیات ءَ چون زاناں، بلوچ ءِ مزاج ءَ چون زاناں۔ و رندرا وہدے کہ بلوچاں کشت و کشاری زند نزیک بوت، آوانی لڈ و باراں کم بوت۔ ہاں۔ دومی نیمگا مدرسہ و ملاہانی گورا گوں وانگ و زانگا ہمگرنچ بوتاں، تا آواں دلگوش اے نیمگا گور کت۔ گیشتریں پٹ و پولکارانی ردا کہ گوشاں، بلے۔ بلوچی شاعری ءِ رد و بند ءِ کار 1840 ءَ، مطلب، 19می صدی ءَ 1840 ءَ بنا بوت۔ اے کار ءِ بندات ءَ گوشنت کہ اورینٹلسٹ ءَ کت و ایشاں بازیں مواد رائل ایشیاٹک سوسائٹی آف بنگال ءِ، ہاں۔ جرنل ءَ چاپ و شنگ کت۔ چہ ایشی ءَ پد فوکلور سوسائٹی ءِ تاکبند فوکلور لندن ءِ تہا ہم بازیں موادے چپ و شانگ بوت و ہمے وڑا پٹ و پول ردا گوشاں کہ اولی مردم بوتا کیپٹن لیچ کہ، ہاں۔ آئی ءَ اسکیچ آف بلوچی لینگویج نیاما 1840 ءَ کتاب چاپ کتا۔ بلے۔ نو ای کار کہ گیشتر کہ بنیادی کار کتگاں، ای وت انگریز بوتگاں و ایشانی کار پدا دیما آتکا و دومی مستریں پدا کار وا لانگورتھ ڈیمز ءِ بوتا و آئی ءَ 907 ءَ وتی کتاب پاپولر پوئٹری آف بلوچیز، بلے، کہ چاپ کتا و پدا ای کتاب جسٹس خدابخش مری ءَ پدا ترجمہ کتا، ای کتاب دیما آورتا۔ نو ای مطلب ایش کہ انچیں کار بوتگاں کہ ای دیما آتکگاں کہ آ بازیں چیز ایشاں پراموش بوتگاں، بازیں دیما نیاورتگاں۔ بلے۔ نو ای تاریخ ءِ توکا آتکگاں۔ بلے درستیں کہ شاعری کہ دیما آتکا، آئی ءِ توکا بلوچ ءِ نفسیات، بلوچ ءِ فطرت، بلوچ ءِ مزاج، ہاں، درست چیز ظاہر بوگا۔ پرچہ بلوچ ءِ لبزانک ءِ توکا بلوچ راج و بلوچ چاگرد ءِ ارواہ ءِ گوانک دراگازی، ہاں، پدر کن۔ پرچہ کہ آ لبزانک شعری لبزانک بیت، آئی ءِ ردانکی لبزانک، بلوچ ءِ لبزانک ہچ رنگا تا وتی چاگردی اثرمندی ءَ زبر نہ انت۔ ہاں۔ پرچہ کہ آ لازم وتی چاگرد ءِ عکاسی ءَ کن۔ آئی ءِ شاعری ءَ تو عشقی ءَ بچارے، یا عشقی شاعری بہ بی، یا مذہبی شاعری بہ بی، یا جنگی شاعری بہ بی، تو آئی ءِ توکا بلوچ ءِ درائیں چیز گندگا کیت، مطلب بہادری، مہر و شاہی، بلوچ ءِ دودمان، دود ربیدگ، بلوچ ءِ چاگردیں مڈی، بلوچ ءِ گورا پرچہ بہادری ہستیں، آئی ءِ عزت، ننگ و ناموس، ڈیھ ءِ گوما، وتی ملک ءِ گوما دوستی، وطن ءِ بلوچ ءِ شان و مڑا، اے درائیں چیز آئی ءِ شاعری ءِ بنیادی چیز انت۔ بلے۔ نو بلوچ ءِ دل ءَ شاعری ہما انچیں کار انت، بلوچ ءَ پہ شاعری ءَ مزن دلی لوٹیت، پرچہ کہ ہبر مزن دلی و مزن جگری بیت۔ بلوچ الما وتا اودا بے بر نہ کنت۔ و بلے۔ شاعری آئی ءِ شان بوتا، پرچہ کہ شاعری، گوشتا کہ شعراں ہما مرد گوشنت کہ وت موہری دوا گرنت۔ کہ مطلب، شعر ہر کس نہ گوشی، شعر ہما لجوالائیں، ہما غیرت مندیں مردم گوشاں۔ اے بلوچانی توکا روایت است۔ نو اے درائیں چیزاں زانگ بی کہ مئے تاریخ کہ شاعری دیما اتکا، و اے، بلے۔ لانگورتھ ڈیمز شنزیاں رواج داتگا۔ نو ایشانی توکا خوبصورتیں شاعری ہستیں، بیبرگ شہداد، مہناز شہداد بہ بی، او چاکر بہ بی، اے درائیں چیز وتی حسابا دیما اتکگا۔ بلے۔ و دگنیا ءِ توکا توامیں لبزانکی راجدپتر ءِ وڑا بلوچی لبزانک ءِ بندات ہم چہ شاعری ءَ بوتگ۔ ہاں۔ پرچہ کہ بلوچی لبزانک ءِ وشتالی آئی ءِ پراہ و شاہگانی شاعری انت کہ آئی ءِ گورا گیدی شاعری یک مزنیں پرگنجیں مڈی است انت و دگنیا ءِ مزنیں دیمروی کتیں لبزانک ءَ ہم اے است انت۔ ہاں۔ و بلوچی کلاسیکل شاعری نہ گیشتا، کدی بندات بوتا، آئی ءِ دور بار اصل کجام انت؟ اے نوں وتی اندازہ جتگاں کہ آئی ءِ اولی شعر یا اولی شاعر کجام انت؟ اے رنگیں بازیں جستانی پسہ انگت ما نہ گیشتگاں، بلے پدا بھی لہتیں چیز دیما اتکا۔ دنیگا داں ہچ پولکار لبزانت ءَ دلجمی ءَ بلوچی کوہنیں شاعری ءِ راجدپتر نہ پولتگ، وتی حساب ءَ لہتیں چیز دیما آورتگ۔ پرچہ بلوچی کوہنیں شاعری چو کہ نبشتہی رنگا دست نہ کپتگ، بلے۔ بلکہ سینہ بہ سینہ ہما پہلواناں، ہما شاعراں سینہ بہ سینہ دیما آورتا و پدا آہاں ہما شاعراں ہمے گپ، ہمے قصہ، واقعہ، پدا ہمے عشقی داستاناں پرز بکاں، مشہوراں۔ تو اے داستانانی توکا بیبرگ گہناز بہ بی، عزت میرکے بہ بی، نو ایشانی توکا ہما پہلواناں کہ گوشتگاں وتی طبیعت و مزاج حسابا گوشتگاں نا، پدا بازیں گیشی کتا، بلے پدا بھی آہانی توکا بلوچی اقدار، بلوچی روایات، بلوچی طبیعت، بلوچ ویلیوز کہ بوتگاں، آ شاعری توکا وڑی نہ وڑیا ظاہراں۔ او اے یک بلاہیں خوبصورتی۔ او ڈیمز ءَ وتی پٹ پولا گوشتگ کہ من دلجم نہ آں، او من بازیں حوالہ اڑتگاں ڈیمز، لانگورتھ ڈیمز ءَ کہ بازیں شعر چاکری دور شعر انت کہ نہ آں، ایشاں چہ ساری ئیگاں، او بلے من ترتیب داتگاں، آ وت کہ آئی ءَ کار کتا، آئی گپا کلیئر نہ بوتا، ہاں۔ او کہ 16می کرن اول سرا رند و لاشار دور باریگا بوتا۔ پرچہ بلوچی کلاسیکل شاعری سرا بلوچ پولکار انت، اولی کار پدا واجہ شیر محمد ئیگ انت کہ آئی ءَ بلوچی کوہنیں شاعری، بلوچی کوہنیں شاعری چونیں رجانک ترجمہ لانگورتھ ڈیمز ءِ کتاب انت، مطلب اش کہ پاپولر پوئٹری ءِ بلوچی۔ پدا واجہ پدا لہتیں شعر وت ہم ریسرچ کتا، بلے۔ واجہ شیر محمد ءَ ہوار کتا گوں۔ او واجہ شیر محمد ءَ بلوچی شعر دور بارگا چہ کلاسیکل بلوچی شاعری میر چاکر ءِ کہ ملوکیں گوارزہ چہ بیبگر ءَ زوریت۔ آئی ءِ مانا مراد اش انت کہ آ ہم چہ واجہ ڈیمز ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ دور و باریگ ءَ رند و لاشار ءِ دور و باریگ ءَ لیکیت۔ بلے۔ پرچہ آ ہم اے دور ءَ چاکری، پرچہ بیبگر ہم چاکری دور ءِ شاعری بوتگ۔ و واجہ شیر محمد ءِ ہمراہی ءَ بلوچی شاعری ءِ سرا بلوچ پولکار انت، واجہ محمد سردار خان بلوچ ءِ نام کیت انت۔ سردار خان بلوچ کلاسیکل شاعری ءِ دوری باریگ ءَ ہم چاکری دور ءَ زوریت، پرچہ آ گوشی ہمے دور ءَ چہ کلاسیکل شاعری مئے بندات بی۔ بلے۔ او دومی میر گل خان نصیر وتی رزمیہ شاعری ءِ تہا نبشتہ کنت کہ چم و ظاہرا بلوچی شاعری بندات میر چاکر خان رند و میر گوہرام لاشاری زمانگا بزاں 15می عیسوی ءَ چہ بوتگ۔ یا چوش بگوش کہ میر چاکر و میر گوہرام ءِ وت مہ وتی جنگ و جڑاں بلوچانی دلاں شاعری ءِ جذبگ ودی کتگ۔ آ چہ انچیں جنگی و مہری لچہ گوشتگ کہ آہانی مٹ ماں بلوچی شاعری ءَ روچ مروچی پیداک نہ بوتگ۔ بلے۔ اے ہم راستیں ہبرے کہ ہما شاعری کہ ما آئی ءَ کوہنیں یا کلاسیکل شاعری گوشیں، زیاتر ہما دور ءِ شاعری انت۔ وھدے میر چاکر و گوہرام و آئی ءِ دگہ ہمسریں سرمچاراں شعر و شاعری ءِ مراگش برجاہ داشتگ، بلے زبان ءِ توانائی، شعری لوٹ و جذبہ، اے درستانی پہ اندازی ہمے شاعری ءِ توکا است انت۔ و میر گل خان نصیر وتی کلاسیکل شاعری زبان ءِ پراہ و شاہگانی بارہ گوشی کہ آئی تہا گوشی کہ شعری ڈولداری باز ایں، بیان و جوزگ گندگا کیت ایں کلاسیکل شاعری توکا۔ و آئی شاعری گوشی کہ بلوچی کلاسیکل شاعری توکا الما چہ چاکری دورا یک و دو کرن پیش بوتگ۔ مطلب آ اے گپ منی کہ بوت توکا میر چاکر ءِ 15می کرنا چہ دو سال، دو کرن یا دو صدی ساری بوتا۔ بلے اے چیز آ وقت مارا بچے نہ رساں، پرچہ بلوچی کلاسیکل شاعری بابت کم و کیش لیکن بلے۔ من واجہ پروفیسر واحد بزدار ہم گوشی کہ بلوچی کلاسیکل شاعری چہ چاکری دور ءَ یک و دو کرن پیشتر شاعری گوشی۔ مطلب اے گپ ءَ بازیں پٹ و پولکار گوشن کہ اے مکمل چاکری دور ءَ شروع نہ، بلکہ دو کرن پیش گپاں و پدا دور بلے ہمے شمار بی کہ چاکری دور ءَ شروع بی نا۔ نو اے بازیں انچیں وتگڑیں گپاں، مطلب وتگڑیں نا، مطلب شے کہ نگیشتگیں گپاں کہ مختلفیں پٹ و پولکار اشاں وتی حسابا بیان کنم۔ زبریں، ما گڑا اے دورہ ءَ چنت شاعر نام گپت کنیں کہ الما ہمے دورہ ءَ بیتگن؟ مشہوریں شاعراں تو بگوش باریں۔ ما واجہ انچو کہ ما ہمے کہ ساری ءَ گو کہ میر چاکر خان رند بی، گوہرام لاشاری بی، شے مرید دوانی بی، بلے۔ شہداد و مناز، بیبگر، ہمل، بالاچ، و اے شاعر ہستاں، مطلب ایشاں گوشاں، بلے ایشاں بازیں پٹ و پولکار گوشاں، اے وت شاعر نہ بوتگاں، اے کارست بوتگاں، کردار بوتگاں۔ ہما زمانگا شعر گوشگ مردماں عیب سمجھتا، شاعر دگہ بوتگاں، آہانی کردار۔ پرچہ مئے بلوچی کلاسیکل شاعری توکا ڈائیلاگ ہستے، ہما داستان کہ ہستاں، یکی دومی ءَ گپ کنگا، ڈائیلاگ کنگا، گپ و ٹال کنگا، یکی دومی ءَ۔ تو ای ہما قصہ بوتگاں، ہما زمانگ ءِ، ہما چونکہ من شے شولان ءِ گپ جا، شے عیسیٰ ءِ گپ جا، شے مرید ءِ، شے کلان ءِ، ہما زمانگ ءِ شاعراں زرتگاں، پہلواناں زرتگاں، ہمے شخصیتانی گپ دیما آورتگاں۔ نو بازیں حوالہ گوشن کہ بالاچ ءَ شاعری کتا، بیبرگ ءَ شاعری کتا، اے گپ ءَ گوشاں۔ بلے لہتے شاعراں، استاد، لہتے شاعراں کہ مثلاً اودا کہ گوہرامی شعر انت، گوہرامی شعر انت پہ چاکر۔